نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول، نعرۂ رسالت، یا رسول، نعرۂ حیدری، ول نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ زیادہ لمبا چوڑا نہیں، 4 توں 5 منٹ فقط حاضری۔ پہلا لفظ مصائب دا، شام دا زندان خانہ، ادھ رات دا ویلا، حسین دی زخمی دھی ٹردی ہوئی سجاد کول آئی ہے تے ہولے ہولے پچھدی کھڑی ہے، رت روندا، جے توں آکھیں اڄ میں سم پوواں۔ بسم اللہ۔ سید آہدا، بھیݨ توں سمدی نئیں، جے اڄ توں سم پوویں، میں امام ہو کے وعدہ کریناں، جتنی دیر توں سمسیں میں رت نہ روساں۔ بسم اللہ۔ آہدی ہے، سجاد تے کتھاں سماں؟ سید نوں کوئی وسدا ویلا یاد آئے۔ سید آہدا، معصومہ، توں ہیں جبریل دے پراں تے سمݨ آلے دی دھی۔ اگر کڑیاں دے بستر تے سمݨا ہووی تاں بھرا حاضر ہئی۔ آہدی ہے، نہیں سجاد، میں ڄاݨدی ہاں کوئی بھیݨ بھرا دے ݙکھ نہیں برداشت کریندی، تے میں عام بھیݨ نہ، تیں امام دی بھیݨ ہاں۔ نالے میکوں بابے ݙسا ہوئے جو یتیم سمدے کیویں ہن۔ بسم اللہ، لکھ دفعہ۔ آہدی ہے، سجاد، میکوں بابے ݙسا ہوئے۔ آئی ہے زندان خانے دی چنڈ اچ، ٻہوں جلدی پیا کریناں۔ آݨ کے دیوار دے آسرا گھدس، ستی نہیں، وجہ نہ سڄے سم سڳدی ہئی، نہ کھٻے سم سڳدی ہئی۔ اکھاں بند ہن، ذہن اچ بابا ہے۔ ہولے ہولے آہدی بیٹھی ہے، بابا، او میݙا مسافر بابا، او میݙا مظلوم بابا، بابا، اڄ میکوں ٻہوں یاد پئے آندے ہو۔ بابا، میکوں تہاݙا او وسدا ویلا یاد پیا آندا ہے، جݙاں میں اڄڑی مدینے وسدی ہیم۔ تساں ڳئے ہو آ سفر تے سفروں ولو آ، سب مستورات تہاݙا اٹھی کے استقبال کرن آ۔ آہدی ہے، بابا، تے جݙاں میں آواں آ، تساں کھڑے ہو آ تاں ٻہہ ویندے آئے، ٻیٹھے ہو آ تاں لیٹ ویندے آئے، تے ٻاہیں ودھا کے آہدے آوے، معصومہ، میں ݙاڈھا تھک پیاں، آ میݙی تھکان لاہ۔ بسم اللہ، لکھ دفعہ۔ آہدی ہے، بابا، مدینے تساں تھک ویندے آوے، شام اچ میں تھک پئی ہاں۔ ختم، بسم اللہ۔ اللہ ڄاݨے کیا راز ہئی۔ درجات بلند ہوون بابا صابر حسین شاہ بیل آلے دے۔ او پڑھدے آئے نے، ہک لحظہ ایویں اکھ لڳی ہے تے ویݨ کر کے اٹھی ہے، ہائیو میں اڄڑی دا بابا۔ اللہ واسطے ݙسو، 4 سالاں دا ٻچہ ہووے یا ٻچی ہووے، بیمار ہووے، ادھ رات ویلے ویݨ کر کے اٹھیوے، لڳدے ستے رہسن؟ نہیں میݙا بھائی، میݙی سیݨ ویݨ کیتا ہے، مستورات ایویں آئین جیویں جھک آلے پاسے پاݨی آندا ہے۔ انوں میݙا امام آئے، آݨ کے بھیݨ دے سر تے ہتھ رکھس۔ پچھس، معصومہ، وت کیوں روندی ہیں؟ میݙی سیݨ ایویں سڄے ݙٹھا ہے، وت کھٻے ݙٹھا ہے، وت سجاد آلے پاسے ݙیکھ کے آہدی ہے، سجاد، میݙا بابا کن ڳئے؟ سید آہدا، توں موقع دی گواہ نہیں، کھنڈے خنجر ہیٹھ کسدا رہے۔ معصومہ دے ویݨ بلند ہوئن، شام دا زندان خانہ ہل ڳئے۔ ایں کمینے میݙے امام دے قیدی پتر کوں سݙائے۔ پچھیا، سجاد، اے کیوں پیاں روندیاں ہن؟ سید آہدا، حرامی، اے کوئی اڄ پیاں روندیاں ہن؟ اے تاں کݙاں دیاں رووݨ لڳیاں ہن۔ آہدا، روندیاں اڳے ہی ہن، اڄ ٻہوں پیاں روندیاں ہن۔ سید آہدا، بادشاہ حسین جیڑھے ویلے دا دھی کوں ملا ہے نا خواب اچ، میݙی بھیݨ چپ نہیں کریندی۔ آہدا، کوئی طریقہ ہے تیݙی بھیݨ چپ کر ونڄے؟ سید آہدا، ہکو طریقہ ہے۔ آہدا، کیڑھا؟ سید آہدا، بابے دا سر توں چا ݙے، میݙی بھیݨ وت نہ روسی۔ آہدا، کے ضمانت ہے جو نہ روسی؟ سید آہدا، سر توں ݙے، میں امام ہو کے ضامن پیا پوندا۔ آہدا پیا، نہ ہوسی نہ روسی، بابے نال لڳی ویسی۔ سر ملا ہے، کائنات دا پہلا سر ہے، سر دیاں رڳاں چوں خون، چاوݨ آلے دیاں اکھیں چوں خون، جیندو گھدی آندا ہے، اوندا کنے چوں خون۔ بسم اللہ۔ شام دا زندان خانہ ہے، سب مستورات اٹھی کے استقبال کیتا۔ شہید اعظم دی اکھ کھلی، سب توں پہلے مقصد دی بھائیوال بھیݨ دو ݙٹھا نے، ویݨ کر کے آہدن، علی، تیݙی جوڑی دے ارمان۔ بی بی آہدی ہے، میݙی جوڑی، تیݙے اکبر دا صدقہ، تیݙے بانگے دے ارمان، او تیݙے ݙاڑھی لاہندے دے ارمان، تیݙے اذاناں۔ آخری ویݨ تے دعا۔ معصومہ اٹھی، آہدی ہے، میکوں بابے دی خوشبو آئی۔ آݨ کے ݙٹھا، سڄے ہتھ دی جھولی ہے، مہاراجہ البحرین دا موتیا۔ ہتھ ودھا کے آہدی ہے، سجاد، میکوں بابا ݙے۔ سید آہدا، گھن بابا۔ آہدی ہے، ایویں نہیں، میں مٹی تے سمدی ہاں، میݙے بابے دا سر میݙے سینے تے رکھ۔ بابے دا سر سینے تے آئے، سر تے ٻاہیں ولا کے آہدی ہے، بابا اکھیں کھول۔ آہدی ہے، بابا میݙے ݙیکھ، جیڑھے عید آلے ݙینہہ پوائے ہنی او لہہ ڳئے۔